کلام بگی کرونا ءَ اے بزگ بیچارگانی ہم یلہ نہ کو۔ اے کرونا خدائے چونیں عذابے۔ وارث جان، بیاں پر تو کارے آ۔ نا، نزدیک مرو، ترا کرونا گی۔ منی چک، من روگا ایں، دنیا کس وپا نہ بی۔ من مرگاں، نوں تو مزن ئے، نوں ہوش و عقل کن۔ ہر کہ منی پرس ءَ یا تئی عزت احترام۔ مئے سنگتے ءِ نام چاکر ایں، دبئی ءَ۔ منی سنگت ءِ واسطہ چار کار بکن۔ شر انت ابا، تو ہچ ناراض مبو، تئی درستیں گپاں من زیراں۔ حافظ، تو بیا ابا چار چی بیتی؟ خدا حافظ ای شعر شب‌های روشن. خدا اے واجہ اللہ وتی مال۔ تئی مزنیں سنگتے بوتگ کہ تو چہ دبئی وتی کار یل کت اتکگ ئے۔ اے منی سنگت نہ بوتا، اے منی برات ءَ چہ دیماتر بیتا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ وارث لوگ ہمیش انت، چاکر دبئی ءَ چہ اتکگ۔ او۔ واجہ چاکر اتکا، تر ودار بیتا، چہ دبئی اتکا۔ اچھا، برو گر بیاری، لوگ سر نادینیتی، تو گوشی بیل، برو گر بیاری۔ شمارا چاکر کجام ایں؟ ایشے۔ بگیر تو۔ انچو عزت؟ اے چاکر دبئی ءَ چہ اتکا۔ اے منی گناہ و میار چی کہ منا لوگ سرا آرتگش؟ ترا ہچ میار گناہ نی، مارا ہمے حکم دے بیتا۔ تو زانے السلام علیکم۔ وعلیکم سلام۔ گوڑ، شکر، حلوا۔ چاکر، تو مارا کجا آرتا؟ اے واجہ گنوکے۔ منا باز افسوس انت تئی پت ءِ وفات بئیگا۔ گوڑ، شکر۔ ہر کسی را خمائے مرگ برحق انت۔ گوڑ، شکر، حلوا۔ اے دگہ گپ نہ زان، تو ہیا گوشے شیرین نہ گوشتی۔ ترا خدا صبر و اوفار بدنت۔ گوڑ، شکر، حلوا۔ وارسک، ترا چی؟ تو گنوک ئے سار، گوڑ شکر۔ گوڑ، شکر، حلوا۔ تو شیرنی و شربت شموشتاں۔ چاکر جان، تو ہچ ہبر مکن، گہتریں یو گنوکے۔ ما مرت چہ شدا، ادا ہچ کسی نان نہ برینی لوگا۔ من وت باز شدیگا، کمو صبر کنے، ما شما رویں۔ بچہ، تئی گوش وارس اپ من نے، برو شانی واسطہ ورگاں بیار۔ اے ہبر زان، شما اشکوش اے ہبر۔ ہچ کس ہبر مکنے، چو انچو ہبر کنے، گڑ شکر حلوا گوشیت۔ چی مرتے بچہ رستا؟ منا سک افسوس انت تئی سرا، اے چونیں ورگ تو مارا داتے، گوشت اصلا ورگ نہ باں۔ واہ واہ، تو مزنیں نکرہ والا ئے، تو ناز وراکی ئے، ہاں؟ واجہ کار، منی سنگت ءِ چکا چی ایں کہ مارا چشیں گوشت داتگی، چشیں گودے گورا کرتا، گڑ و شکر و حلوا کن۔ چاکروک، اگاں تو منی پت ءِ سنگت مہ بوتیں، من ترا کشتگ و میتگ ءِ کچکاں داتگ ات۔ ہر گپ ءِ سرا چار تئی ناز و نخرہ ایں۔ شی ءِ وجہ شی ایں کہ تو بچتگ ئے، منی پت ءَ مرگ ءَ چہ پیسر من ءَ چار نصیحت کو۔ یکیں نصیحت ایش ات کہ گوشتی، منی سنگت دبئی ءَ چہ کئے، آئی ءَ وشین و شوکین و برزیں جاہے ءَ مننداریں۔ من اے درو جاہ گشت و پٹتاں، من ءَ شوکیں جاہ وتی لوگان چہ برزتریں شوکتریں جاہ گیر نیات، من ترا وتی لوگانی برزا برت و نندا۔ و آئی ءِ دومی نصیحت اش ات کہ تئی گونا وشین و شیرینیں ہبر پکاں۔ و اے گپ ءَ چہ وشتریں و شیرینتریں ہبر ہست کہ من ہر گپ ءَ ترا تا گوشگاں گڑ، شکر و حلوا۔ سیمی آئی ءِ نصیحت اش ات کہ من تئی دیم ءَ نرمیں گد گورا مکن۔ چارمی آئی ءِ نصیحت اش ات کہ من ترا گران قیمتیں ورگ بواریناں۔ من مرگ ءِ قیمت گے، مرگ 50,000 ات، پس ءِ قیمت گے 60,000 ات۔ گوشت، آسک ءِ گوشت ات کہ من تئی واسطہ کشت و آرت و ترا وارت۔ لعنت بہ بی تئی سرا، بے عقلیں مردار۔